اڑے ہوٹل بیا انگو۔ چے ورے؟ گوشت ءَ کپنجرے؟ کپنجرے گوشت؟ ہاں۔ او، او، ہستے۔ پلیٹے بیار گو۔ یک پلیٹے؟ او، او۔ بس واجہ۔ واہ شپ محمد، اے مرگ گوشت و پسے تو دیریں وارتا نا، دلا شتگا مرچی کپنجر گوشتے مردم وا۔ مرچی شپ محمد بجاں کپنجر گوشتا بچاں۔ کپنجر گوشت تاما نہ کو ہچ۔ بچہ بار والا بیا بنین۔ اے گوشت و کپنجر گوشت تاما نہ کو۔ اے مکس بوتگاں۔ چی مکس کتا؟ گوکی گوشت و کپنجر بوتگاں۔ گوکی گوشت و کپنجر مکس کتگاں، چیچو گوک بوتگاں؟ گوک یکی بوتا۔ کپنجر؟ کپنجر بھی یکی بوتا۔ پکو یا کپنجر گوک چیچو کہنے مکس کتگاں، چمشہ گوک تامے کو ما ایوڑا زر نہ دیاں۔ من نزانی، منا سیٹا بل داتا، اشی زراں بگر۔ بابا، ایوڑا من نہ دیاں، یا گوکی یا کپنجری مکس کتا کہ کپنجری گوشتا۔ ایوڑا کپنجری و نہ بی گوک بلن ٹر رے۔ سیٹ کارا چی کشی، ما غریب مردماں۔ وہ کارا کشی آ شمئے وتی مسئلہ ہے نا، منی و نہ ہے نا، ما و کپنجر بزاں گوشت نہ وا۔ اشی وجہ۔ ہاں۔ ہاں، تو زر نہ دے گا، الم دے۔ زر نہ دیاں، زر من نہ دیاں، شما یا اے بلائیں گوکے مکس کتا کپنجر گوشتا۔ چون مکس تو بوارتے؟ طریقہ ہے۔ تو بابا، مانو ماشتا کپنجر گوشتی بیارے۔ شما یا بلائیں گوکی و یا کپنجری مکس کتا کپنجر گوشتی۔ بتک غلطی، تئی غلطی ہونے تو زر بدے نا تو زر وار۔ تو بابا کپنجر نام آدنے کا نہ زانے کپنچر۔